علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہی، خیر صلاح ہے، فٹ ہو؟ اڄ ویندے پئے رمضان شاہ خیرات تے۔ کتھاں ویندے پئے ملیر؟ رمضان شاہ خیرات تے۔ ہاں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیرات تے ویندے پئے، انشاءاللہ تہاکوں ویڈیو مکمل ݙکھیسوں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہی، خیر صلاح ہے؟ اڄ ویندے پئے رمضان شاہ خیرات تے، تے انشاءاللہ تہاکوں اپݨا ڈاکومنٹری ݙکھیسوں۔ سارے ہی چینل کوں سبسکرائب کریسو اتے اپݨے دوستاں نال شیئر کریسو۔ ٹھیک ہے سئیں، انشاءاللہ ڄلدے پئے رمضان شاہ خیرات تے، اتھائیں ملاقات کریسوں، تہاکوں بہترین توں بہترین ویڈیو بݨا کے ݙکھیندے ہوسے۔ تے اتھاں دے جیڑھا ماحول ہے، او تہاکوں ݙکھیندے ہوسے۔ رمضان شاہ تے ماشاءاللہ وݙی خیرات ہوندا رہندے، تے کافی سارے دور دور توں لوک آندے اتھاں کوں، اتھائیں خیرات تے۔ تے میں یار، اساں رمضان شاہ تے ونڄ کرے خیرات گھنسوں اتے اتھاں تہاکوں سیر ہی کرویسوں، اتھاں دے جیڑھے لوک ہن، او تہاکوں ݙکھلیسوں۔ تے آؤ وت ڄلدے رمضان شاہ خیرات تے۔ شکریہ۔ دوستو، اے ریلوے لائن دی پٹڑی ہے، اتھاں ماشاءاللہ ریلوے لائن ہے، اپݨا ریلوے گاݙی آندا رہندے۔ تے اساں کہ اپݨے دوستاں کوں ݙکھائی ونڄوں۔ تے تساں ݙیہدے پئے ہوسو۔ تے آؤ ول ڄلوں خیرات تے۔ ارے چلنا ݙیکھ۔ ہاں؟ ݙیکھ لوے ہاں۔ ݙیکھ لا دستا نا، سسٹم والا۔ رکھ دو صاحب چار ہوں۔ ہاں؟ چار بندہ ہوں۔ میں جی امرم۔ مٹی دھوڑ بھی دیتا۔ ہاں؟ دھوڑ بھی دیتا۔ ہو گئے، زیادہ پھٹ کیا؟